اینه شیرینی کردیم که فواد شاپینگ نی، فواد شالی گرفته. بگیران بسته. اینجا بردم که آوازی ببرم. کلاس شی استه 10:30 بجه. مو برم خانه، سودا مودارم جمع کنم. کمک بوی میده دیگه، اوتر امرود نیه دیگه. امرود پاکستان دیگه امرود بود. اینجا میتر سرسرکی نان جور کدوم. عنایت جان، تی دکه فروفتی؟ آفرین دختریم، مبارک شینه. مو فواد جان موری اردیم شاپینگ. فواد خو ده شاپینگ موری، بردیم پس سودا موری. کم بردی سودا دی خانه ده کار اردیم موری. ببری. امروز ما ولی سودا بخرم. گنجا کردیم که فواد شاپینگ نی، فواد شالی گرفته. نان برید بگیری فواد. خب؟ نان برید بگیری جانم. بگیران بسته. اینجا بر. Good boy. فواد یک عالم شاپینگ کد. شاپینگ کدی؟ Good boy. فواد ترالی پوش نه، پوش، پوش. بریدم. پوش کی یعنی. شک، شک، شک. ببر. فواد، آبای را کمک کدی امروز؟ آبای را کمک کدی؟ تشکر، تشکر زندگیم. آتیش که دروازه رو واز کو. بر پیش. سست استی، سستی، سستی. اینج بشی، اینج بشی، اینج بشی، دور نرم، اینج بشی جانو بای. Good boy. تماش بند کنم، خب؟ فواد، آبای های فایو کو، شاپینگ کدی؟ تشکر خو، thank you خو، آبای کمک کدی خو، thank you. بری تیک. بند کو دروازه. بند کو. بند کو. بند کو. تیز خو در کو. با برم دیگه. پویا جان چه خوب ناجور بود. ما نان بر کدم آوردم، یک لحظه برو. ریزه ریزه سودا اردیم خنجقه فواد جان. میگیریم ایرون برو. 10 دقیقه کار اردیم ده. ساعت تیر که ده قره قره منی دیگه. بای بخیر. اینه آشم پخته شد. تبت زکامی ده غیتا که پویار تازه گرفته دیگه، یک دو روز میشه. در تاو میگیره جان چه درد نه. دیگه اینا رو ما تای زیر کل کدوم. اینجا دست کدوم بلده عدنان جان یخ شنه. بلده حمیدی طرف جور کدوم، بشت نشو بدم. اینجا بلده حمید جور کدوم، از عدنان چکنه شی. ده بله شی از پویار انداز ننم ده بله شی که ده بله شی دوست نداره پویا هم در جارو بخوره، چکنیش جارو هم برم هم در سرخ سرخ خو چی کنه دیگه. انشالله که شما از تیما و زکام، از ناجوری دور باشین. خودون چیم، فامیلای عزیز شیم. تو خبر نشدی؟ عنایت جان امروز چیز داره، پیجامه دی داره، گفته کالهای پیجامه خو بپوشین، باین ده چیزا سکول دیگه. امروز خدا چیز پروگرام داره عنایت، چی انجوی منه اسکول خوره. یخ هم است، اینان کرتی مرتی ده بله شی بپوشه. عنایت جانم، خوبی زندگی آبای؟ جان تو جوره؟ سلام ننی جگره آبای. سلام دوستان، که جور باشید، در هر جا باشید، زندگی خوش آرام باشید. در یک جا که تو خدید سادی پویا ولاگز. خدا صدقه. Welcome to our new vlog. امروز پجامه دی دارم دیگه، پجامه دی کالا خو خوب بپوشی دیگه. پیجامه دی کسته، کالای خو بپوشه، بای اونجی خدا چیز فن نین امروز، ها؟ او ده فن مونه. فن نین؟ خب، بازی نه دیگه، نه رو ریم شیر روی چپ کنم، مویش را جور کنم. از بعد بخیر بور اسکول دیگه. روز خوش نه زندگی آبای. تشکر آبای جان، از شما روز خوش. تشکر زندگی آبای. ما آمدم بلده دکان چاینیز، استور رساندم، آمدم دیگه. اینی باکس رو گرفتم بلده سامانای عنایا که خیلی زیاد تیت میشه سامان شی. اینی سطلار گرفتم بلده. بپره بوده. اینار گرفتم بلده آرد، سه دانه گرفتم، یک دانه ده خانه بودک. بلده آرد سفید سیاه شی. دیگه اینجام گرفتم باکس. منه ازیم گرفتم. یعنی بلده ظرفای یک بار مصرف، اینیش بلده جوراب موراب حمید، عدنان هم ما داشتم، مقصد حمید نداشت دیگه، ده اتاق شی باشد. خو تمام سامانای ریز ریزش منه ازی میالم. حالا میار مام تا کنم. این شیر میر گرفتم بلده ماس ماس، اینار آسته آسته تا کنم دیگه. امروز افتاو استه، مقصد یخ باد. گرفتم دو هنزی 16 دانه هول میلک گرفتم، هشت دانه سفید گرفتم. دیگه هنزی که استه همیشه میمدم نمومندک، ده دانه بردادم. سه امروز بود دو کارتن گرفتم. جوری گرفتم. جوری عدنان جان قدر خوش داره، تمامی دوست داره دیگه. این ببرم بیگاه پخته کنم ده عدنانم. سلام دوستای خوب و نازنینم، امیدم که جور باشین، در هر جای که هستین یک زندگی خوش و آرام را داشته باشین، قنجقه عزیزای خو. دیگه الان ما آمدم الدی اینجا سودای خو پوره کدم، کم کم ریزه ریزه سودا ده کار بود دیگه. دکان چاینیز رفتم، یک کمک سطل مطل ده کار بود، بلده آرد گرفتم. یال برم خانه دیگه، زمستون رسندم خودم ایتر ایتر زیله زیله ایم، خوبن میگه رقم استم دیگه. دی چند روز ما پشتی ما هم رک شده، نه اینی تالی دالوی آدم که نمگه دو رک شده و دا زیادی این که خو شاید الک نه دیگه. بر بخیر قنجقه از ما باشین، انشالله که شما از ویدیو هم انجوی کنین دیگه. نه، اسکول ما دک چیز ورده؟ اوه. نه، یعنی پروجکت شی بود، امی هفته بود؟ آره. ای چیز استه؟ بیکری. یعنی بیکری، یعنی اشتا پرید. آره. بیشتر. وشی دی شویا. یه شی چقدر خوب جور کده نه، شاپ. آره. استاپ. آره. اینجی نفر یا کیه؟ نفرا. نفرا، کستمر؟ آره. نه، تا خوب جور کده. بیشتر ای طرف چیزه. این طرف چی؟ آها، این طرف هم خوب شه. نه، چیز نشته کده. بیکری. هر کس میه از اینجی شاپینگ نه، باید از بیکری یا نه یا کپ کیک بخره. بری دیگه. چاکلیت. چاکلیت کیک؟ آره. باشتی. باید رفته ده کولز کم میوه ورده. مالټه، زی خوب شی. مالټه ورده. اورنج جوس ورده. اوه، فیوریت از ما رو ورده. هم دانه بلده تمامی از ما. بلده تمامی از ما. یه دانه دیگه. یک از چیز دلخواه از ما که ما زوری غیتا مورم توغرم که ارزان شده بیگرم. چیزی مالچه است. ما جوز زیاد نمخورم، اگر خوردم اگو غیتا نیمزی مخورم دیگه. بس پویا خبره که ایر ما مخورم، ورده کورشنو. تشکر پویا جان، بلده بخین از ما ورده. تو خو تمامیش نخوری آبای. تو خو تمامیش نه، نه، نمی‌خورم تمام شی، لیکن میگم هر غیتا که خوردم تا ننزی می‌خورم دیگه. مقصد ده چیزی فرش است، ده جای ده یخچال است که میگه فرش، مقصد خدا خبر که چقدر شوگر داره یا نداره دیگه. شوگر تازه است، یعنی مقصد علمی فیوریت از ما یک ما. اره، او متر میگه حتما داره منی خار چیز گدی یا چیز خالص نیه. سپریت آورده، سیو آورده، گیشن کیله. خوش حامد گرفته. حامدم زکام کده. عدنانم دیگه امروز عدنان اسکول شی زنگ زد که بیا عدنانم ببر، کم کم زکام کده دیگه. خدا کنه میته سبوک تیر شنه، نه تاو گرفته که ما گفتم مو تیر میشن، لیکن خدا خبری ته بس زکامی ده آسانی جان آدم ایله نمونه دیگه. المانیا فرش است، بیلم ده یخچال. صبح شم بخیر. یعنی صبح کایه دیگه، وقت نمازی که صبح 6:02 دقیقه دیگه. یعنی اینجی قرآن تا کدم، قرآن می‌خوانم. اینجی جای نمازیم دیگه، جای نماز ولی انزی میلم، چرکی کمریم رک شده. قنجقی پوشتیم. چند روز میشه، 4 روز میشه دیگه. امزویت شور دیده نمی‌تونم. بله انزی میلم خیره، خدا قبول نه انشاءالله از تمامی ما. اینی ریلانه کمک پیش بیلم، ششتی که نماز بخوانم، پیش نمی‌تونم خود خو. د باد درد نه که هرچی که چرب منم اید نمشه، گولی مخورم. د دستی دستوم که زود زود مشه. دیگه اینالی شروع کنم نماز خو دیگه. انشاءالله که روز خوش بلده بیخین از ما. سلام دوستا، صبح شم بخیر. امروز ایتا خوب شی بارش نه، نه؟ آره. نه، ما موبایل آوردم که آوبازی ببرم. کلاس شی استه 10:30 بجه صبح. امروز شکر خوب بارش بری. من اینجی انتری ساین اپ کنم. من پویا نایار بردم آوبازی، آمادم از بعد رفتم از رای خو، آمادم خانه. بس پویا آمد دیگه، پاسم شده رفتی. خوب بود سودا و سودا هم نمندد نزدیک بنج تویه دیگه. رفتی سودا مودا آوردی، سودای هفتگی خلاص شد. ما خو بال نتونستم، خالی پری پویا آمده دیگه، خالی خوش کدم ما. امروز هفته امزو امی 3 بجه بود آمده دیگه. اینالی نیاره بیچنم او تو دیگه. اینی اینجی پویام گفت ما گشنه شدم، کم مکرونی ساده جور کنم. بیگاه یک جای دیگه عدنان رم نان مان بیدیم، کوریش پر کنم که جنجال نکنه. بیگاه دیگه خانه زون ناله موری. اینجا درست شی جور نم، جور شنم، بس د بله شی مٹر اندازنم. تول جور شد نمده. ما دیگه آوش بیرم انداز کنم. خیر، امروز ولاگ را قنج شما شریک کنم دیگه. برو ایت خوش چقدر دیر باده. بیشتر دور بول سودای بال کنم. تا دیر شده ملبورن باریش نبود خو. بخی ناجوری تکلیفی و تقدر بوده. امروز بسم شکر باریشه. دیشو باریش روش ده تبا ولی تا باریش خوشتم به. یه پویا ده برو بوده گنجی نونجی اوراو دره مو پیش کراچ. گفت اون برگ ریختت همدد. گفت گوره چیز نو صاف نم، صبر ما برم. عدنان این شته. انایا، زندگی آبای خوبه؟ جان تو جور بخیر؟ بخیر. بچیم خانه برو نه که چیزایا نه. یا خبری شده تازه زکامی خوب شده نه؟ پلیز نه. پویا اینجام ده اون رارویر صاف منه. اینه راروی نه، اورا نه. یک عالم برگ بود منیزی. امروز ما پایان گفتیم فرصت که دیکنه که نو نو دو رایش کورم شد، بعد باریش منه بخیر. نیستوی دیگه. اونو درختا برگایش مرزه تمامی میه دیگه. پویا تازه سودا آورده، اینانه. اینی اورا صاف کنه. تا پویا نیر صاف نه، ما نان جور نه. پویا از کار برو خلاص، تا خانه شروع شه. زندگی هم ما اینر صاف کدم، گام مقصد امروز کدم اینیر که اینجا پویا پیوینگ کیسنگ زد، درایور جور کرد. اینی قدر محکم شده، دو تا شخ شده، بر نتونستم. بسم پویا گفت ما صاف منم امزو. تو خیلی خوش تازه شده برو، تازه تازه. اینی خانم بیخ از ما سودا شد. خدا برم سایه نو از ما سرقم باشد. ده خوشی خانه خو استفاده کنه، هر کس هر چیز که می‌خره. ما برم یالی خانه دیگه. این سایکلینگ نه، پویام گراج رم یک ما چیز می‌زنه، جارو. نه، از کلیخ سک بچیم زکامی قدر نه، پلیز. مو برم خانه سودا مودارم جمع کنم، آو اشترم جوشته، بیرم بله مکرونی پرتاو کنم، از بعد قره قره دیگم کنم. چیزم همین اینجا ورزش کنم، دیگم کنم. دیگه چیزم کنم، سودای خو هم جمع کنم دیگه او بیرم. یعنی اینجی امرود، ما امرود قدر خوش مایه. مقصد اینجی امرود استه خامه. این ما میرم اونجی د یخچال نمیرم، میلم بلی تیبل د میوه‌دانی میلم، باز تا یک هفته کمک نرم موشه. کمک بوی میده دیگه، اوتر امرود نیه دیگه، امرود پاکستان دیگه امرود بود دیگه. ایر میلم که پخته شنه، از بعد اگر د یاد ما د قاش کدم صد شم نشون میدیم دیگه. اینجی ما تمامی میوه ر جمع کنم، سودا مودا ر. اینجی که ما مشروم آوردم، دو پاکت پویه مشروم خوش تره که د امی سوزی شی جور نم، خیلی مزه‌دار مایه، خوب شی مایه. پلان چیکن کنم از بعد. یعنی اینجا مو جور دادم، بلده مو باربیکیو اگر شد دیگه هفته باربیکیو کنی. اگر شد شد، نشد نشد دیگه. جمع کنم یعنی سودا. اینجا میتر سرسرکی نان جور کدم دیگه. اینجا میشتم که شیر جوش شنه، ماس جور کنم، ماس مایم کنم بیلم. اینا تا ازیر ضعیف نم. اورم سلاد جور نم. پویا جان د گراج مصروف استن، گفته گو 20 دقیقه بعد میم. تا ازیر ضعیف نم، یاد نان تم در شکت نان میدیم. بس. چیزا میشتم، آینو میشتم ضعیف کنم، بیلم کمک دم بخوره. دیگه نه، امیتر خوب جوسی، خوب مزه میده دیگه. خوب ضعیف اشتم تایشی. بورم کمک سلاد جور کنم. از حامد و عدنان را گرفتم. یالی هر دو مخره که بیگاه عدنان جنجال نکنه. خنی زمان نیم تا نان من جور میشه، دیر میشه، زود بی‌حوصله میشه. یعنی این ببرم، اینیش از عدنان و اینیش از حامد جان. بیا میدو، نان خوبه. ده بله تیبل بخورین. باین دیگه. اینیش از تویه. اینیش از تویه، خب. اینیش از عدنان لاله جان. جوی کن دیگه.